تو بازدید من انا اولونچه کمک پلیس. با اولونچه شیشتن میکنی. رو دخترم رو نیست دخترم بیا شیرینم. پوفک خریدم مک پلیس. تو پفک میخوایی؟ شد دخترم من حوزی رفته باره تو پفک میگیرم. پفک فروش. دختران اونجاست جناب. در آلمانچک بازی دارد. دست من پفکی دارو دکشم میگیرم. تمام رفته دخترچه رو بیارید. سومان مادر جان در حال باید رویم. زود باش. این زن کی است؟ چی کار میکند اونجا؟ سومان سگ بچه های سخرات. دخترچه رو از دست ندهید. من او رو میخواهم. نمرده است؟ چی خیل نمرده است؟ از این سقراط دیوانه جانم خلاص نمی شود مگر؟ او را ترکانیدم باز نمرده است؟ باور کو برادرم آدمی بد رو هیچ چیز نمی شود. خیر دیدی که تو او رو ترکاندی آدمی بد کی بود نمرد مثل خدا. کفیدی نمردی اما تو آدمی خوب هستی. کمیسرم همه کانون دیوانه رو من در 360 ول چسبوندم پدنالت هیچی نشد. اگر خوگا میزد بریان میشد. حیوان به جای بمبره برعکس ساز شد و ما در بلا موندیم. کجایش کج بود راست شد. ای شوکت من چی میگویم تو چی میگویی؟ جانم بلب رسید حاضر قصدم را از تو میگیرم. خاموش ای باش. برادر او بونو رو از دستم گرفته. ای خاموش باش. سقراط در کجاست میدونی اونا؟ یکم خبر نیست. در کجا بودنشو نمیدونم. اما اگر دستگیر کنیم خبرشو به تو میرسونم. خدا. تمام من او رو در کجا یابم میدونم. پیش درا میرویم. کجا میریم ها گبزا؟ پیش درا آخر میرویم گفتم. ای ها از این کارها دور باش. بار دیگر بینم دستگیر میکنم. تمام خیر. اونال در حیات یک بار مردی کردی چه کپرتو؟ پیش درا بیا. خزینه را بوی اون 2% شیطه افتاد در گور. اما که پلیس در آنجا ماند بسیار خواطر می شود. پروا نکن دخترم من به او خبر میدیم. میلش بیا رفتیم.
چرا ما اینجا پنهان شدیم؟ خاموش باش لطفاً وگرنه ما رو میشنوند مایلش. اگر ما را شنوند چی می شود؟ آدم های بد ما رو دستگیر میکنن دخترم. حاضر لطفاً خاموش باش. این خیلی باشد خاموش میستم. کجا شدند؟ انا آنجایم. انا بیا دخترم بریزی. ایست. Ака, полисо омадан. گریزید رفتیم میگریزیم. ایستید ایستید از پسشون روید تعقیبشون کنید زود. سمان دخترم بسیار ترسیدم بسیار. خوب هستی؟ ها؟ خوبی؟ بیا میرویم رفتیم. جناب کودک را گرفتن نتوانستیم. پلیس آمدند. درحال رفتیم از اینجا. تمام رفتیم. برادر همه با من نگاه دارد. یکان لباس ساز میپوشیدم و آخی چخیلی آوردی مرا با اینجا؟ به این هم مثل این نفرین تنها هستی. خاموش باش حاضر وقتی با تو گپ زدن ندارم شبکر. اما بین اخیر همه دیده خندیده ایستادن. چیکار کنم؟ آرام باش برادر آرام. روبا آنجاست. مکان سقراط را میداند. بیا بهش در رفتیم. سلام روبا. بخشش. سلام علیکم. علیکم سلام. خیر روبا. سقراط در کجاست؟ سقراط؟ کدام سقراط؟ تو مگر او را نترکاندی؟ روبا وقتی زیاد ندارم از تو میپرسم سقراط در کجاست؟ تو مرا مسخره میکنی کلتکل است؟ اکا نمیدونی مگر سراغ مرده ها قبرستان است. سقراط را میکوبی رفته قبرستان را بین. این رفیق خوشرویت کیست؟ برادر در لباسویت گپ نیست نکی. تو به خودت نگاه کن کمه روباه مثل مرغ شده ای. سقراط زنده است یا مرده؟ حالا هم نمیدونی مرغ؟ تو کی را مرغ گفتی حیوان؟ مرغ نه روباه گفتم. مرغ گفتی؟ بچه روباه گفتم. همین چی گفت؟ تمام روبا حاضر وقتی اینها نیست باز سر نکن. برادر بگو همین مرا چی گفت ها؟ روبا این را یک سو گذار رهایش کن. اکا جان چیزی بسیار نپرسیدم کو. فقط میخوام دونم که وای مرا چی گفت. تمام قول میدیم که با او کاری نمیکنم. تو روباه خروس شغالی تو چی؟ ما تو میترسم. ما تو نمیترسم. چی زوری داری؟ نمیترسم. برادر تو خاموش باش. بسیار گپ نزن. کسی از تو چیزی نپرسیده است. چلیک تا با مرا پیستالت نکه حیوان. التماس با من بگو همین مرا مرغ گفت. روبا از این فعلت هیچ دست نکشیدی. همین آدم مرغ گفت یا نه؟ مرغ گفت. چی؟ مرغ گفت؟ ها من از مرغ کی بابم تو این را میدونی؟ تو کی رو مرغ گفتی ها؟ حیوان مرا رو باه میگفتی قهرم نمیکرد. لیکن مرغ گفتگی من از مادرش تولد نشده است. برادر تو رو مرغ نگفتم روباه گفتم. من تو روباه گفتم. موسیقی که بلند ای تو مرغ شنیدی. برادر همین مرغ افهمو. چی گفتی؟ روباه. من روباه گفتم. روبا از حد نگذران. این سلاح را در یگان جهت میزنم. بچه را رها کنی خدایا. تمامه؟ روبا گفته باشد پرابلم نیست. خطا کرده است او را میبخشیم. بیا کنی یک بوسه گینه ماشتی کنیم. بیا رودزه به شپالاق یک آدم بزبی. کلتکیل است هم خیلی آدم ها را از کجا میابی؟ قیم عرب. یا خدای مهربانی من. این مرغبی با مرا زوری میکنه ای؟ چی خیلی گپ زدن است. صبر کن این یک دیوانه از تغییر نیافته است. از همون ما ویرون کرد بخدا. چین؟ صبر کن. نه به تو لبه جانم.
زیو تو در کجا هستی صدای موسیقی می آید؟ وای من در وی هستم. زیو گوش کن، اگر به من دروغی همه کار برباد می رود. در دیسک کلوبم. چی؟ در دیسک کلوب هستی؟ می بخشی تو چی کار داری در دیسک کلوب؟ وای صدایت تماما نمی آید. در زیر زمین هستیم، برای همین صدایت نمی آید. زیو در حال به بیرون برآمده به من زنگ میزنی، فهمیدی؟ زود باش. انا بگیر سوختیم. چی شده؟ چی می شود؟ زهرا زنگ زد. در کجایی می پرسد؟ راست شبگو حقیقت تلخم باشه. راست شبگو گو که پس سخرات حیوانیم. رحمت کلان شوکت. نمیارزم. بسیار فکری خوب گفتی. رحمت. اگر گویم که از پس سخرات هستم، زهرا مرا در یک لحظه ترک می کند. باید از بالا دور باشم وگرنه دختر مرا ترک می کند. درست گفتی برادر. اگر تو از بالا گریزی هم بالا آمده تو رو مییابد. حیاتی تو همین است. رحمت کلان شوکت. حیاتم همین است. خیر بله همه خیلی بدبختی. خاموش. خیز رفتیم. در دیسک کلوب چی کار میکند؟ انیق عروس بازی رفته است. چی گپ؟ در دیسک کلوب چی کار داشتی؟ شرم نکرده از پسی دخترها میدوی حالا همه؟ این چی خیل گپ است زهرا جان؟ من غیر از تو یگان گل دیگر را بوی نمی کنم. از برای خدا این خیل فکرها را نکن، دلم را نشکن. زیو گوش کن، بسیار گپ نزن. آخران بار از تو میپرسم شب در دیسک کلوب چی میکوبی تو ها؟ شوکت ما در دیسک کلوب چی میکوبیم؟ خزینه را کوفتیم. بس کن خزینه گویی را. به عقل کدام خزینه؟ ما گم شده را میکوبیم. چی خیلی گم شده؟ تو چی ها گفته ایستاده زیو ها؟ گم شده؟ یک آدم گم شده است. با شوکت یک جایه او را میکوبیم. چی خیلی آدم؟ آدم؟ زیو به سوال من درست جواب ده. کی را کوفت و کوب دارید؟ نمیدونم. چی خیلی نمیدانی؟ آدمی که نمیدانی چرا میکوبی؟ آدمی شناس را چرا میکوبیم زهرا؟ آدمی ناشناس را میکوبیم. همین خیلی نه شوکت؟ بله انگه بله همین خیلی است. لک شاهدی پک شده است. کی را کوفته ایستاده اید؟ من روسشو گویید. کی را میکوبیم؟ شوکت ما اینجا کی را میکوبیم؟ پدری سومن را بگو میشود. سومنش کی است باز؟ دیده بودی که این خیلی ننگ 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 هم میزد که همون کودک. دین دان دن یعنی ما یعنی پدری سومن را کوفت و کوب داریم. پدری سومن را گفتی؟ سومنش کی است؟ آن دخترچه که لیونت نگاه و بینش میکند کو. ما با شوکت پدری او را کوفت و کوب داریم. به شما چی علاقه دارد؟ کاری پلیس نیست مگر؟ شما چرا میکوبید؟ تو چی میگویی؟ این چه کار میشود؟ زهرا جان از پدری دخترچه را یافتن کاری ثواب و خوبتر است مگر؟ غیر از این ما به پلیس یاری میرسانیم. زیو تو کی را فریب میدهی؟ از پشت تو شده توی امان ویران شد. تو حالا هم به من دروغ میگویی. پدری سومن در کلوب کار میکند مگر؟ تو کی را فریب میدهی؟ این آدم بسیار دختر باز بوده است. بعد دیسک کلوب می آمده است. برای همین ما اینجا آمدیم. تو وای آدم را از کجا میشناسی که دیده دستگیر کنی عجبا؟ وای رو فوتورobotش هست. فوتورobotش را داریم. فوتورoboti او هست؟ کنی رسمش را به من زود روان کن. چی شد که رنگ رویت پرید کلتکل است؟ این چی است؟ لبای بگو اول به نزدیک کمیسر لیوند رفته این رو اثبات میکنم. اگر به من دروغ گفته باشی محو شدی زیو. تو هم میآیی؟ همین بود دروغ گفته ده؟ همین؟ چی خیلی دروغ بود؟ پگاه زهرا با امنیت رو چی کار میکنیم؟ یا خدایا اکا گفتم معقولت نشد. من گفتم که رنس روان کن. خدا کردی کو. خاموش شوکت خاموش. مرا دیوانه نکن. آروم شو. تو به این هم از پشت همی ینگه دیوانه شده ای. زن کلانی چی؟ من حل میکنم. پگاه با امنیت میروم. پدری سومن رو با استاد احمد گفته میگویم. حل میکنم. تو آروم باش. آروم باش. لعنتی تو دیوانه هستی ها؟ حاضر در دست زهرا فوتورobot است. پگاه با امنیت رود. این رسم با رسم امنیت یخیلا نباشد. چیکار میکنیم ها؟ چیکار میکنیم؟ چه میدونم چیکار میکنیم؟ با من چی؟ تو خودت این رو گفتی. مرا ببین. حاضر به لیوین زنگ میزنی. فوتورobot پدر سومن در دستشان هست یا نیست میفهمی.
иншолло фотороботро дорад Шавкат. Вагарна Зуҳро аниқ маро тарк мекунад. Хайр, рафтем. ба куҷо меравем? Ба куҷо меравем? роҳ гард охир меравем. ақаллан падари Суманро меёфтем? خانم بهار این بولش رو آوای کنید. اوپا پاپوشایش را کشم به راحت خواب کند. میگویم که لباسایش رو نرسیم باز بیدار نشوند. مادر جان مرا دیگر تنها نگذار. جانی من. خانم بهار سومان رو دیگر تنها گذاشته نمیروید، همین خیلی نه؟ کاشکی مجبور نمیشدم که او رو تنها گذارم، اما چه خیلی که گفته بودم شوهر شوندم سومان رو نمیخواد. بخشش این خیلی باشه چرا تکرارم برگشت آمدید؟ برای آخرین بار سومان رو دیدن خواستم. بینید با کار شما دخالت کردن نمیخواهم، اما تا زمانی که سقراط و آدم‌های او را دستگیر کرده به زندان نپرتیم باید اینجا بمانیم. اونو درک کنید خانم بهار، جان شما در خطر است. ҷаноб калтакелас зинда будани шуморо донистааст, шуморо кофта гаштааст. бикобад ӯ маро намеёбад, аммо ман ӯро дар ҳама ҷо меёбам. зуд барои ман духтари калтакеласро ёбед. дили келасро мекафонам. ҳама вақте ки нафас мегирад ба ҷои ҳаво заҳр нафас мегирад. зуд рафта ӯро ёбед. хуб шудааст ҷаноб. خانم بهار گوش کنید. وقتی که ما سقراط را دستگیر کردیم شما می توانید که روید و سومن بیچاره باز تنها میماند. اگر شما به ما یاری دهید که پدر سومن را یابیم بسیار کار خوب میشه. چقدر یاری داده میتوانم؟ میفهمانم شما پدر سومن را دیدید، میخینه با امنه رفته درباره شکل پدر او معلومات میدهید. ما باشیم فوتورابط رو تصویر میکنیم، با همین راه پدر سومن را ما میابیم. غیر از این پیش از آنه که شما میروید دختر پدرش را میابد، وگرنه به پدر و مادر تنها مانده برای سومن جان بسیار سخت است. حق استید، ولی متاسفانه پورا در یاد ندارم. سالهای زیاد گذشته است، از دستم آمدهش رو میکنم، اما چقدر میشود از راستی نمیدونم. چقدر که شود خانم، چقدر که شود، در نهایت خیلی کش نشود حتما پدر سومن را پیدا میکنیم. одами хушбай худа келас. چی شد؟ дар вақташ омадем. бо левен суҳбат кардам, он занро ёфтааст. дар дарун фотороботи падари ӯро тасвир дорад. خب کمی آرام شدم. یک کار دیگرمان رسمی که به زهرا فرستاده بودم با فوتورابط حقیقی زهرا پی نبرده عوض کردنم لازم. چقدر که گفتم او را من کم دیدم. اگر الحال بینم بله همین است میگویم. چهره او را درست تصویر کردن نمیتوانم یا راستش باور ندارم. خانم بهار کوشش کنید که در نظرتان پیدا شود. معاینه سرتان را آب کنید. یعنی یگانه چیزی که انیق بیاد دارم آن هم پدر سومن موی لبهای دراز و پهن داشت. محمدعلی جرغات بروتوش بر وقت کشید. خوبتر فهمو که این محمدعلی جرغات کارمند بازرسی رسام نیست. کم کم هنر رسامی داشت، به همین خودی دعوت کرد. سلام شفقت. سازی انگه نغزی؟ انشالله دروغ نمیگویی زیاد. در این خیل کارها دروغ گفتنم را فکر نمی کنی هر جا باشه. باور نکنی از شوکت پرس. همین خیل نه شوکت. کنی گپ زن پک؟ астағфирулло, янга чаро ин хел мегӯям? ин кор ҷиддӣ аст. падари суман гум аст. раҳмати модараш бошад чанд сол пеш мурдааст. зане ки ӯро калон кардааст, ӯро модараш фикр мекунад. ӯ ҳам тарк карда меравад. духтарчаро дар роҳ мондасене. чаро мерафтааст? охир и бадбахтам шу кардания чӣ коре кардания кӯдака партофта рафтания. چه خیل آدم ها بوده است. این حقیقت است؟ о янга نه دلم سوخت. قد بلند بود، بروت سیاهی دراز و موی سرش پس بود به فکرم. بله پس بود.
رنگ چشمش چه خیل بود؟ کبود بود، سرخ بود، ساز بود؟ با خدا باور ندارم، اما بیرنگ بود به فکرم. بله بیرنگ. بله محمدعلی جروغ چشمش بیرنگ کشید، سیاه و سفید، یعنی که چه خیلی تصویر میکنی. فکرش جوهش چه خیل بود؟ جوهش این بیعقل اینجا چی کار میکنه؟ مگر دیوانه است؟ یزنا این رو گیر بعداً میبینیم. یزنا مبارک شود، سری وظیفه برگشتیم. رحمت جانم، تشکر، خوش آمدی. لیوین در اتاقش است؟ لیوین در اتاقش نیست، همینجاست، کمتر پس میآید. بخیر است؟ با لیوین چی کار داره؟ پدری سومان رو میکفته است، درباره اون معلومات گرفتن میخواستم. تشکر یزنا، این خیر باشد من لیوین رو در اتاقش منتظر میشم. شو جانم. толори мебели акрам намунаҳои нотакрори мебели истеҳсоли дубаю малайзия, россия, чин ва ӯзбекистонро ба шумо пешниҳод менамоянд. тарҳи зебову дилхоҳ, намуди назаррабо ва албатта дурдонаҳои машриқзамин акнун дар дастрасии сокинони пойтахт. анвои мухталифи ҷиҳоз барои манзилу коргоҳатонро аз толори мо харидорӣ намоед. мебел барои хонаи хоб, ошхона, меҳмонхона, мизу курсиҳои мувофиқ ба ҳар завқ бо нархи дастрас ва ҳам бо тахфифи 30%. суроға шаҳри душанбе, маҳаллаи 33, кӯчаи ҷаббор расулов 71, каср 7. толори мебели акрам. سازی جورم؟ خوبم دوستم، تو چی خیر؟ میشوه. شوکت تو ما رو کمی تنها گذار. تو سخن کن. ما رفتم. تو در اینجا چی کار میکنی؟ اون سرم در بلا است، به من یاردم کن، قربانت شوم. حیران شدم، مثل هر وقته. آشنا دور باش از من میگویم، دور باش. عیب میشود همکارم. چی خیلی همکار؟ چی خیلی همکار؟ سومان جانم، چی خیر هستی؟ یک توی من اینجا چی کار میکنی؟ خوبم، من پایزور و مادرم اومد، حاضر باشد پدرم می آید. ای جانی من، اوی رنگالت شد. چی خیر به من مانندی دارد. من هم به پدر و مادر بزرگ شدم، اما یک بابا داشتم که مرا سرپرستی میکرد. این کودکچه هیچ کس ندارد. یک دوچه ای من بسیار خنده‌آور شدی. جانی من. اکای لیوین ما رو دعوت کردید. قرنه تیلا فروش این رسم رو نسخه برداری کرده، به همه شما تقسیم کنید، زود باشه. مایل شکر. ولی جنابی لیوین، من پورا باوری ندارم که این رسم درست است یا نه. ولی رود از پیشم براید. بله او رو میشناسم، اما این چطور میشود نمیدونم. امید دارم که رسم درست براید. خانم بهار، هر کاری که از دست شما آمد اجرا کردید. اکنون دیگرش کاری ما است. تشکر زیاد برای معلومات های دادهتان. رحمت. ممنون. انشالله که رو میاد. اونال قربانت شوم، چرا نمیفهمی؟ لطفاً به من یک دانه فوتورابوت پدر سومن رو بده، وگرنه زهرا مرا محو میکند. به من چیه؟ چی کاری که میخواد کردن گیرد؟ کلتکیله است، دیگر روبرویم نبرو که میدونی چی کار میکنم. تو مگر دیوانه هستی؟
موی سر سومن مثل موی سر اپش بسیار زیبا شده میخیل نه؟ کنی این رو بیدار؟ دیگرش رو هم بفهم؟ سلام جانم. قوه تلفنی من تمام شده است. تلفنت را نمیدهی که به مکتب یک زنگ ما مرا بگی شد داره. مالش چه خیر است سومن؟ خوبم مامکی معلم. ای جان بگیر. رحمت. دوام میدی؟ بسیار زیبا شده مثل موی سومن. چیزی نیست رحمت. انا اینجا میگذارم. رحمت. مادر جان. دختری زیبایی. های زورا چی خیلی؟ لیوین در اتاقت صحبت کرده میتوانیم؟ البته پیش دارم. این زن کی است؟ مادر سومن نه وایزنی او رو کلان کردگی بهار است. در خانه لیوین میستد. کاش این زن رو تشکر میگفتیم. برادر چه خیلی تشکر ها؟ و جای تشکر تو در فکر خودت باش. تو چیکار کردی مسئله صورته؟ ای شوکت تو چه خیلی آدم هستی ها؟ میخواستم که تلفن زهرا را گیرم تو باشی تلفن خودت رو با من دراز کردنی شدی. من آن کار رو حل کردم تو باشی در گوشی فیل خوابی. مسئله فوتورobot ها؟ باز چی را دیگه؟ برادر از تو میترسم باور کو ترسیدم. چه خیلی آدم هستی هم به خدا خطرناک هستی. تمام خاموش باش. بفرمایید خانم زورو شما را گوش میکنم. ها اگر درباره توی ویران کنی ها پرسیدن خود حالا کوفتکوب داریم. درباره آن یگان معلومات خوردی هم اگر پیدا کردیم به شما خبر بدیم پروانه کنیم. لیوین من برای آن اومدم. همین خیلی چی داری کو گپ زن؟ پدر سومن را کوفتکوب داشته درست است؟ اوه خوب در دستتان یگان فوتورobot دارید؟ داریم بله. اگر مشکلی نباشد میتوانم بینم؟ یگان پرابلم نیست. حاضر اینجاست. مرحمت. رسمی که دیشب به من روان کرده بود همین بود مگر؟ همین بود؟ نه نبود همین بود. همین بود. معلوم شد که به من دروغ نگفته است. او حیوان کی بود است که با شما دروغ میگفته است؟ این رسم در همه جا هست مگر؟ بله در همه جا هست. شاید برای یافتن پدر سومن به شما توانم کمک کنم. ثواب میگیری زورا جان. به قدر رسمت بتم در تنه اوست طلبه ها بچسبان. این چه خیلی آدم بوده است؟ پدر سومن میگویی؟ پدر سومن رو میگویی؟ نه پدر سومن تا جایی که من میدونم یعنی یک آدمی پدنلتی نو آدم بوده است. دیسکا کلوب با دیسکا کلوب میگشت است. کارش فقط عروس بازی و بیراه گردی. این خیلی باشد او رو در دیسکا کلوب ها جستجو میکنن. اگر ایمان آورده باشه ها. تشکر زیاد. به شما تشکر زیاد. پروانه کن جانم. پدرت رو یافته به نزدت می آریم. آخر کارت را دیدی؟ مگر من به تو دروغ میگویم؟ بیهوده گناهم را گرفت. اوف زیاد تمام گپ را درست نکن. در مکتب نسخه برداری کرده تقسیم کن. من باشم در محله تقسیم میکنم. باید هر دیمان پدر سومن رو بیابیم. به پدر و مادر بزرگ شدن را میدانم چی گونه سخت سنگین است. پدر سومن را یافتنم لازم. مایلش جانم. آدمی افلاسه تو چه خیلی دخترت را پرتفته میروی. او رو اگر یابم بین چی کارش میکنم. به شرف است آخر. زن رو حامله دار کرده پرتفته میروی. بعد باز به قفایت نگاه نمیکنی. ای تمام زهرا آرام شو. شب آماده باش. همه دیسکا کلوب ها رو میگردیم میکوبیم. مایلش. خیر تا بازدید من میروم. خیر تا بازدید.
منم باید سقراط را کوبم. با پدر سومن چی کار دارم؟ از کجا این کار برآمده؟ استاد یک سوال پرسم ممکن است؟ سرم را گران کرده است. بپرس پسرم بپرس. استاد سوپر قهرمان شدن جایزه است؟ میدونی سوپر قهرمان هر جا تغییر مییابد هجری. یعنی چه خیل استاد؟ انا این خیل هجری. اگر آن سوپر قهرمان مسلمان باشد جایز است، نباشد جایز نیست هجری. چرا؟ چون که سوپر قهرمانی مسلمان برای نواربرداری قهرمانی نمیکند، در راه خدا قهرمانی میکند. خدا از شما راضی باشد. از تو هم راضی باشد هجری، از تو. روز بخیر استاد. استاد جانم اینقدر باسواد هستید شما. استادم عیناً همین خیل جواب میداد. بله همین خیل جواب میداد. این خیل باشد استادم را خلل نمیرسانم. آفرین به تو هجری. اومده ایستاده از چه خیلی که گپ زدیم همون خیل کنید. پروا نکنید خانم سنم. حاضر باشد همه به جایش گذارد. این دختر را بین، مثل ماهتاب است. دفت شوید از اینجا. روزنهای افلاس یاری دهید. چی شد خانم؟ ما آدم خور نیستیم. یاری دهید روزنها یاری. لطفاً این خانم را آزار ندهید. این کی است؟ من مؤذن مسجدم. جناب مؤذن، تو آهسته دور شو. رفته از آن بگو این کارها برای تو نیست. برادران عزیز، این خیل کارهایتان خطا است. زنها را آزار دادن اصلا جایز نیست. مؤذن، با تو گفتم با مسجد رو نمیفهمی. ملاها را احترام میکنم اما زیباچه با تو در دیگر جا صحبت کرده شناس میشویم. خانم سنم در پشت من استید؟ یک لحظه. بزرگان ما بسیار خوب گفتند که آدم رو با گب میگویند و حیوان رو باشد با کلتک. شما حیوان بده به خدا. خانم سلام خوب هستید؟ این انسان ها حیوان بودند. هجری مرا نجات دادی. تو اکنون قهرمانی من هستی. میدونستم که مرا دوست میداری. تمام خانم سنم. چی علاقه دارد خانم سنم؟ چه خیلی من تو رو دوست میداشتم. نه تو مرا دوست میداری هجری. اکنون میتوانی این رو به من بگویی. اگر مرا دوست نمیداشتی جونت رو در خطر نمیگذاشتی. خانم سنم هر کسی که در جای من میبود همین کارو میکرد. زنی که در مشکلی افتیده است کدام مسلمان یاری نمیدهد؟ لطفا اکنون حسیاتت رو دیگر پنهان نکن هجری. یعنی به من گفته میتوانی. خانم سنم بینید دینمان به محتاجان یاری دهید میگوید. یعنی شما رو نه در مجموع میگویم باز مسلمان در راه خدا باید قهرمانی کند نه برای خودنمایی. روزتون بخیر باشد. اما خانم سنم پول دادت خیلی کم بوده است. شما باید خودتون رو میپرتفتید که یا اینکه در حقیقت شتا خورده. حالا ما رو بین مثل مسخره باز ها می نماییم. نمی بینید او ما رو لطکوب کرد. خر رو در آبچکاری چونی نمی زند. از راستی شما رو معیوب کرد؟ معیوب چی؟ فلجمون کرد. ندیدید؟ مصلحتمان را 3 برابر میدید. یا خدایا
ӯ маро аз ростӣ дӯст медоштааст? ин одамонро аз ростӣ задааст? агар дар ҳақиқат маро дӯст дора, зуҳроро барои дар кӯча баровардан ҳанг задан мунтазир намекунам. чӣ кор карда истодаи? ин расмро устод аҳмад дод. падари ҳамон духтарчае ки гум шуда буд, падари ҳамон аст. ҳамин расмро бояд дар ҳама ҷо часпонед. хуб, офарин, кори хуб мекунед. дар ҳама ҷои Истанбул часпонед. фаҳмо? фаҳмо. хайр. пеш аз омадан ҷаноби Акрам аз амрико инҳоро хонадор кардан лозим. вагарна нақшаи меросамон барбод меравад. парвона кун аяҷонам, онҳоро хонадор мекунам. ай, чӣ хел хонадор мекунӣ Самид? чӣ хел хонадор мекунӣ? яъне Зуҳро барои вайрон шудани туяш Калтакеласро гунаҳгор кард. ман ҳал мекунам, парвона кун ая. бе ин ҳам ҳозир байни Зуҳро ва Калтакелас нофаҳмие нест. аз ин аросаки Зуҳро шунидам ки онҳо якҷоя падари як духтарчаро ҷустуҷӯ доранд. падари кадом духтарчаро ҷустуҷӯ дошт? як рӯз ҳамроҳи Шавқат як духтарча омада буд ку вай номаш Суман. ай, тамом ба ёдам омад. ай Сами, онҳо ҳамроҳ ки ин корро кунанд ба якдигар наздиктар мешаванд. албатта. нағз бисёр нағз, албатта. тулинҷон аяҷонам, бисёр заҳмат кашидаи. офарин ки чунин духтари нозанин ба воя расонидӣ. ҳа, шумо чӣ кор карда истодед? аз паси чӣ ҳастед? ай Мелис, аз паси чӣ мешудем дигар? касоне ки туйро вайрон карданд дар кофтукови онҳо ҳастем. чӣ хеле ки медонӣ туи Калтакелас ва Зуҳро дар ниҳоят вайрон шуд. вайрон шуда бошад, шудан гирад. ба мо чӣ? мо ҳам ҳаминро гуфта истодаем. ба мо чӣ? домулозия кани ба берун баро. кӣ бошад ин хел дод зада истодааст? чӣ гап аст? ту чӣ хел падари маро девона кардӣ? ҳа, ман ақли туро аз сарат мегирам беақл. боз шарм накарда муаллими дарси дин шудаӣ. домуло ба домуло чунин рафтор мекунад. аяҷон, тулинҷон, як лаҳзаист, ман худам ҳал мекунам. худам бигузор, худам рафта бинам. Сами, ман худам мебинам. ай Сами, бародар ба хайр бошад. ту ки ҳастӣ? зиё дар куҷост? зиё гуфтӣ? хуш бачаҳо, ин расмҳоро ба рафиқонатон тақсим кунед. шояд ба ин кори нек ҳамроҳ шавад. бачаҳо, як рӯз ба дарсамон як духтарча омада буд ку падари ӯст. яъне шумо ҳам агар дар маҳаллаатон ин расмҳоро часпонед хуб мешавад. шояд пайдо шавад. бечора. бародар, чӣ хел зиё? инҷо зиё гуфтани одам зиндагӣ намекунад. бале буд, вале мурд. ман ҳам медонам ки мурдааст. медонӣ? хайр медонӣ, боз чаро омада инҷо зиё гуфта дод мезанӣ? инҷо магар қабристон аст? ман писари Домуло Азмӣ ҳастам. Домуло Азмӣ? ая, вай муллои девона аст ку, ана ӯ. соз гап зан. падари ман девона набуд. зиё гуфтани бешараф падари маро ба ин ҳол гирифтор кард. барои ҳамин номаш дар забонам часпидааст. ҳозир ба ман бародари дугонӣ ки ӯ Аҳмад Шимшек лозим. ӯро чӣ кор мекунӣ? чӣ кор мекунам? корд мезанам. Сами, ин одам аз куҷо пайдо шуд? бисёр хатарнок менамояд. ай, агар ин Калтакеласро кушад, бо Зуҳро хонадор намешавад. нақшаамон барбод меравад. бояд сари роҳашро гирем. аммо чӣ хел? аммо ин хел ман ин хел одамҳоро мешиносам. ҳаёти инҳо фақат воҳима аст. ту ба ман гузор, ман ҳал мекунам. бас будагист. ман мешинам шуморо интизор шуда. ҳаси роз ба ман гӯш кун. воҳима маро дар ин дунё Самии шағғал гуфта мешиносанд. барои ҳамин ҳозирак аз ин ҷо рав, то ки вазъиятат бад нашавад.
مرا باشد کمالی سیاه میگویم. کسی که شپاتی مرا خورد هی اینجا چی گپ هسته؟ تو مگر راهزد هستی به خونه ما هجوم کرده میدرویه؟ ای ملیس او به حالش گذار. ما در رهایم کن فهمیم که این مرد چی میخواهد. کنی گپ زن زبانت رو خوردی. وای خانوم، برادری دوگونی که زیو احمد شمشه گفتنی آدم رو جستجو دارم. ای بیزار کردید آخر با این احمد و زیایتون شما. او در کالج اصلان ماز است. رفته دردت رو با او بگوی. دیگر به اینجا قدمت رو نگذار. فهمیدی؟ کالج اصلان ماز گفتی؟ رحمت. وای یعنی تشکری زیاد لطف دارید. برای ناراحت کردن معذرت میخوام. دختر تو چیکار کردی؟ مکونی کلاس رو گفتی؟ این دختری تو سوراغ کالتا کلاس رو داد. اگر این دیوانه رفته کلاس رو یگان کار کند همه نقشه هایمو برباد میرفت. وای کالج اصلان ماز نه، کالج پسلان ماز. دمت را گیر. وای ببخشید عذر میپرسم. تو حالا هم اینجایی؟ حاضر میروم ولی بعد از نام شما را گرفتن. در شو رو کوچه گرد. روز بخیر خانم، با امید دیدار. می آیم احمد شمشک، کلمات را عرضه کن. من باید حاضر رفته کالتا کلاس رو آگاه کنم. امضا نکردن نباید جهنم رود. وای بچه ها در دین ما به بی صاحبان، در کوچه ماندگان، غریبان یاری رساندن عبادتی بزرگ حساب می شود. فراموش نکنید. بخیر باشد انشاءالله. مرحمت. استاد احمد بخشش که به درستان خلال رساندیم. این جنابی حق نظر هیچ گپ نه. کمی چی هست میخواهد دانشی طلبگان رو بسنجد. البته خوش آمدید استاد. مرحمت. خوش باشد جنابی احمد. جنابی مدیر صنف شما رو بهترین صنف در این مکتب گفت. من باشم خواستم از نزدیک بینم. خوب کرده جناب، بفرمایید. دخترم تو اعراف در کجاست؟ اعراف؟ اعراف نامی یکی از کوچه های سرادمی استانبول است. در پشت محله ارپا جایگیر است. خاموش. دخترم مادامی که نمیدانی دروغ نگو. بنشین. تو در کدام نماز سجده نمیکنن پسرم؟ در نمازی که راستا خوانده می شود. خوب پسرم نام نماز را پرسیده استادم. نمازی که راستا می خوانی. شین پسرم شین. تشکری زیاد. تو شرط های ایمان کدام هایم؟ باوری استاد. شین پسرم شین. دخترم تو در کدام حالت نماز را قضا خواندن ممکن است؟ نمازی قضایی رو بعد از قضا کردن خواندن ممکن است استاد. شین دخترم شین. تو بله استاد. با پیش جانم. شرط های اسلام کدام هایم؟ نماز خوندن، زکات دادن، به حج رفتن،
аз ҳаҷ баргаштам. шин ҳамаро шарманда кардӣ. ту ба ҳоли худат бихан. ҷаноби мудир, охир ин синф беҳтарин синфи мактаб буд ку? дар асл синфи беҳтарини мактаб ҳаминоа. аммо имрӯз инора чӣ бало задааст ба худо нафаҳмидам худаман. ҷаноби аҳмад, дар ин синф чӣ аҳвол аст? бовар кунед ҷаноб, аҳволи синф яъне хуб буд, аммо ҳозир чаро ин хел кардан ман ҳам нафаҳмидам. духтарам, ту дар интиҳом чанд гирифтӣ? 5 гирифтам устод. 5 гирифт. писарам, ту чанд гирифтӣ? 4 гирифтам. ту? ман 5 гирифтам устод. ҷаноби аҳмад, варақаҳои имтиҳониро ҳатман дидан мехоҳам. албатта устод, ҳозир нишон медиҳам. ананав сарамон дар бало гирифтор шуд. бифармоед устод. устод, шумо дар варақаҳои холӣ чӣ хел баҳо мондед? не устод, ман дар варақи холӣ баҳо намондам. баъди кори хатӣ аз инҳо шифоӣ имтиҳон гирифтам. мувофиқон баҳои ин бачаҳоро мондам. чӣ хел, шумо маро масхара доред? бовар ки накунед, аз худи бачаҳо пурсед. дар асл талабаҳо надонам барои ман беҳтар аст. писарам, ту? лабой? дар қуръони карим аввалин сура кадом сура аст? сураи фотиҳа аст. офарин, шине? ту духтарам, ҷаноби пайғамбарамон охирон хутбааш хутбаи видоро кадом сол хонда буд? соли 632 устод. офарин духтарам, бишин. ту бигӯ. дар охират вазни гуноҳон ва савобонро чен мекунанд. тарозуи адолати илоҳиро чӣ мегӯянд? мизон мегӯянд устод. офарин, бишин. писарам, ту? ҷаноби пайғамбарамон ҳазрати муҳаммад салаллоҳу алайҳи ва олиҳи васалам кай ба дунё омадааст? соли 571 устод. офарин писарам, шин. духтарам, ту? ҷаноби пайғамбарамон дар чандсолагӣ даъватро шурӯъ кард? 40. офарин духтарам, шин. ҷаноби аҳмад, лабай устод. методи дарсоятон хуб будааст. ман ин методро ба вазорати маориф барои амалӣ намудан дар дигар мактабҳо пешниҳод мекунам. лозим набудагис устод. ҷаноби комиссия, чиҳо мегӯед? ин кор ғайриимкон аст. бояд ки хатӣ ҳам бинависанд. муҳим ёд гирифтани талабаҳо нест магар? бисёр хуб омӯхтанд. дарсҳои хуб устод. раҳмат устод. рӯз бахайр. рӯз бахайр. дарсҳои хуб бачаҳо. офарин. ташаккури зиёд. коратро кардӣ аҳмад хуҷа. комиссияро танҳо нагузор. хуб шуд ки донистем, вагарна дар назди онҳо шарманда мешудем. албатта бачаҳо, вагарна ман ба шумо баҳои 4 و 5 و 6 намемондам. хайр, инаш ҳам гузашт. чӣ мефармоед? апетито ҳасибчаҳои болаззат. апетито бӯи форам. апетито ҳасибчаҳои беҳтарӣ. суруғои мо шаҳри душанбе бозори фаровон мағозаи рақами 11. телефонҳо барои тамос 99 22 77 00 91 88 0007.
کسی نگاه نمیکنه؟ گم شده است. اوه سنم جان چه خیر هستی؟ زندگی ها چه خیر است؟ این خیرشینم چی کار کردی؟ هجری را به خودت عاشق کرده توانستی؟ او به این هم عاشق من است ولی به من گفتن نمیتواند. شرمگین است معزین است کو. بله بله بله. بخند تو. وقتی که به کوچه برآمده هنگ میزنی من اون وقت میخندم. کوچه منتظر تو هست جانم. خواهیم دید منتظر کی است جانم. وقت کم مونده سنم جان. یا قدم با این زیاد منتظر شدن لازم نیست جانم. چون که امروز او جانی مرا در راه از افباشان خلاص کرد. خبر نداری؟ نشنیدم. خیر چی؟ نجات داده بوده است. هجری آماده است که به همه یاری رساند. به فکر من او ثواب گیرم گفته این خیل کرده است سنم جان. همه‌اش برای ثواب است. بیهوده به دل گرفته تو. همین خیل فکر کن جانم. هجری به خاطر من اون آدم ها رو همین خیلت و کوب کرد که اگر تو اولی اونها رو میدیدی میفهمیدی که شرط رو باخته جانم. بله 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 بله. با من چیزی نشود گفته تو حالش رو یک بار میدیدی. با نزدم اومده سنم جان چه خیل هستی خوب هستی با تو چیزی شود من چیکار میکنم گفت. هجری چنین گفت؟ بله. سنم جان تو خیال بافی رو سر کرده ای؟ وقتی که هجری آمده به زیر پایم میافتد تنها چهره تو رو انا آن وقت دیدن رو آرزو میکنم جانم. ملش میبینیم تنها خیال میبافی سنم جان. خیر ملش اکنون ما روم که کارهایم خیلی زیاد هستن اینجا بیهوده نشینم. تو باستی من باید در حال یکون کار کنم. وقتم رفته ایستاده است. هجری سوزاندی مرا. نمیخه شاکر باید از پس سقراط باشیم. کافت و کابی پدری سومن به میان آمد. میمور دخترش را صاحبی کند. چه خیلی خوب است با واسطه او کاری ثواب کرده ایستاده. اگر سقراط دستگیرت کرده به اون دنیا فرستد راست به جنت میروی. تو چی ها میگویی شاکر؟ دست برای خدا هم. جناب احمد این در اینجا چی کار میکنه؟ جناب احمد چی شد؟ حیاتتون در خطر است. تو چی ها میگویی؟ او تو رو میکشد. کی میکشد برادر؟ سقراط میکشد؟ نه سقراط نه کمالیسیو. کمالیسیو؟ کمالیسیو کی است برادر؟ من چی میدونم شوکت یکم بار میشنوم. پسرم تو چرا با محبس رفتی؟ پدر این رو هم به خاطر نداری؟ چرا به خاطر ندارم؟ مشیمشک پدرم را به چه حال گرفتار کردی؟ حافظه‌اش را حتی از دست داده است. میکشم تو را. این کمالیسیو پسر ملازمی بوده است. تو را سبب دیوانه شدن ملازمی میداند. یا خدایا چه علاقه دارد؟ ما او را با این احوال گرفتار کردیم. گرچنده که من گفتم که استاد احمد مثل داملو زیادلو نیست ولی باور نکرد. معلوم که مثل پدرش خودش هم دیوانه بوده. استاد احمد او بسیار آدمی خطرناک مینماید. امضا نکرده نمورد با. چه خیلی امضا؟ تو چی ها میگویی؟ زهرا خانه‌دار نشده نمورد میگویم. ببینید خانه‌داری چیزی مهم است. در بین جمعیت هم چیزی مهم است. همین شما همچون یک معلم خوبتر میدونید که. تو چی ها میگویی؟ زهرا میگویم تویش برباد رفت به خدا. دختر در بدر شد. کمالیسیو گریزید. جناب احمد جناب شوکت گریزید گریختم من هم شما گریزید. چرا میگریختی من؟ کنی بیاید سیاه سفیده. شوکت بی اخلاقانه گپ نزن. خودت را گیزله نکن. به بلا گرفتار نشو در جایت است. یا خدایا شوکت کنی اینجا بیا چیکار میکنی؟ در جای دیست گفتم. ای برادر تو با من کار نگیر. من این مسئله رو حل میکنم. تو خودت کی هستی که از پس برادری من میایی؟ لعنتی. تو کی هستی ها؟ زوری چخیل من کی هستم؟ من وای برادری که از پسش میایی کو؟ انا هوای برادری من است. من برادری وای هستم. کنی اینجا بیا محافظی من. این است بای ساخته.
بدین من این است مولای سلطه پدر تو اینجا نما تاکین متهم من تروش بیا نختم پدر برادری دوملوزیویی که پدری مرا دیوانه کرده است تو هستی؟ ای بچه حبیب نورمگامدов شاگرد همین مردک احتیاط کن. شوکت خاموش باش. بچه به علوی چشمش بگیرم. خاموش. برادر تو پدری مرا دیوانه کرده است. من باشم تو رو دیوانه میکنم. باقی مانده حیاتت رو در کوچه ها با نینوازی میگذارم. برادر از برای خدا از پس کارت شو. قصدت رو از من نگی. چه خیل قصد؟ نام من کمالی سیاه است. من خودم بلا هستم. آنجا چی گپ است؟ وای دا کمالی سیاه استاد احمد رو میکشد اکا. لعنتی همینش نمیرسید. رفتیم. خوب برادر عزیز من چرا پدری تو را دیوانه میکردم؟ دیوانه کردی؟ او را دیوانه کردید. پدری من آدمی سالم بود دامولا بود. شما دیوانش کردید. این خیل باشد از خودش میپرسیم من از پدرتان میپرسیم دامولا شما را من دیوانه کردم. من دیوانه نیستم. دیوانه توی ساخته خاری دیوانه. دیدید پدرتان قبول ندارد که دیوانه است. دیوانه نیستم میگه. دیوانه است مگر نمیبینی؟ تو با پدرت شرگت زده ایستادی ها؟ دیوانه بوده است آدم پدرش رو دیوانه میگوید. تو از حد گذراندی خر بچه. پدر این خیل نکن در نزد همه عیب است توخی. تو تمام شدی. تو دیگر از دست من خلاصی نداری. بخشش میپرسم. سرم دیوانه شده است. معذرت میخواهم. دمتک. این آدم نه که آدم نشید که پیش دارم. استاد لبای جناب کنان. کمال بیاداب است با دقت بودن لازم. چیزی نه جناب کنان چاره‌اش را می‌یابم. باید گویم که از دنبال آدم هایی که توی را ویران کردن بودم. اگر دستگیر کردم با شما خبر میرسونم. لازم نیست جناب توی ویران کردگی ها را یافتم. یافتم گفتید؟ کی بودن؟ سقراط گفتید؟ نمرده است از پسم بوده است خواهی. بسم الله الرحمن الرحیم. خداوند سبحان حضرت محمد صلی الله علیه و آله و سلام را وقتی با پیامبری برانگیخت که دنیا به مرحله پایانی رسیده بود، نشانه های آخرت نزدیک و مردم در گمراهی. در این هنگام خداوند حضرت محمد صلی الله علیه و آله و سلام را پیام رساند و برای مسلمان ها سربلندی قرار داد. سپس خداوند کتاب مقدس قرآن را برای ما نازل فرمود، کتاب نجات را. قرآن نور است که خاموشی ندارد، چراغ است که درخشندگی آن آخر ندارد، دریایی است که عمق آن درک نشود و راهی است که رونده آن هرگز گمراه نگردد. جدا کننده حق و باطل است که درخشش دلیلش هرگز خاموش نگردد. قرآن بینایی است که ستونهایش هیچگاه ویران نشود. شفا دهنده است که بیماری های وحشتناکی را دوا می بخشد. عزیزان بر سر بیماران قرآن بخوانید. کتاب قرآن قدرت است که یاورانش شکست ندارند و حق است که یاری کنندگانش مغلوب نشوند. قرآن معدن ایمان است، دریای علم و دانش است، سرچشمه عدالت و نهر جاری عدل است. دریایی است که تشنگان آن آبش را کاملا نتوانند کشید و چشمه است که آبش کمی ندارد. محترم جماعت، خانه است که مسافران راه آن را فراموش نخواهند کرد. خداوند قرآن را فرونشاننده تشنگی علم دانشمندان و باران بهار برای قلب فقیهان و راه گسترده و وسیع برای صالحان قرار داده است. عرب ها پیش از نزول کتاب قرآن شما میدانید که دخترهایشان را زنده به زنده میگراندند. برادر این بی خدا و بی دین ها را بینه. انسان فرزند خودش را زنده میگراند مگر؟ خداوند با فرستادن این کتاب مقدس همه رسم و آیین ناپاک زمان جاهلیت را از بین برد. قرآن این قانون خدا در روی زمین است، پس با آن عمل کنید. مرحمت است، رحمت است برای کسانی که از آن پند میگیرند. نماز را بر عهده گیرید و آن را نگهداری کنید. بسیار نماز خوانید و با نماز خود را به خدا نزدیک سازید. نماز دستوری است که در وقتهای خاص بر مؤمنان واجب شده است و کوشش کنید که آن را ترک نسازید و همیشه برپا دارید. آیا به جواب دوزخیان گوش نمیدهید؟
он ҳангом ки аз онҳо пурсиданд чӣ чиз шуморо ба дозах кашонд онҳо гуфтанд афсус ки мо аз ҷумлаи намозгузорон набудем. ҳамоно намоз гуноҳонро ба монанди баргҳои тираму мерезонад ва банду занҷири гуноҳонро аз гарданҳо мекушояд. муҳтарам ҷамоат, тамошои бозии футболу филмҳову сомонаҳои интернетӣ соатҳои дароз давом мекунад, аммо намоз беш аз 10 дақиқа вақтро намегирад. қуръонро на танҳо тиловат кунед, балки ба он амал намоед. худованд моро аз ҷумлаи ҳофизони қуръону намозро барподорандагон қарор бидиҳад. муҳтарам ҷамоат, иншоалло. бародарони азиз, як чизро гуфтаниям. духтарчае ки номаш Суман аст, падарашро кофту коб дорам. берун аз масҷид фотороботи падарашро ба шумо тақсим мекунам. сураташро дар усталбаҳое ки курсҳои омӯзишӣ часпонда шудааст дар болои онҳо часпонед. худо аз ҳамаи шумо розӣ бошад, иншоалло. Амин. ман агар инро ёбам то субҳ мушт мезанам, аммо гуфтам ба хотири духтарча кори савоб кунам. ту дар инҷо чӣ гум кардия? ҳамёнатонро афтондем. акнун бо ту ҳамсоя шудем. барои ту ба дастони худам шӯрба пухта овардам инҷри. о дар дохили ин қаҳваҳо чӣ меандозӣ? маззае ки қаҳваҳои ту дорад аз ҳеҷ кас надорад. дар ами якумуш дар 200 кило тилло меёвам. ҳоло ҳамон зан ва кӯдакро наёфтед? ин чӣ хел калиди мошин аст? оригинал аст, кори дастист. инҷо мунтазири баромадани онҳо мешавем. акаунал ба мамадулло ҷирғота барам ташкил биёрам кишна. полис таслим шавед, таслим шавед. каме бибинед ки ягон тош падари ӯ ҳаст ё нест. падари Суман аст ҳамин одам. падари Суман ҳамин аст? атри хушбу да биё. хушбу ай хушбу. бӯи хушбу дора. биё бача. атри хушбу. салом алейкум ака. алейкум ассалом. назир сӯзи ака. меша худоро шукр гаште майда майда. назар фарзандакон хуба? худоро шукр. эй салома бош. гаште майда майда. биё. ина бо хеле шампунои зур дошта. шампун ахта ака? ҳо. не ки шампуна мешукум у сар ялақос мезанам. шампун. биё янга бигӣ духи фасон дорам. ҳо духи фасон дор биё. духи хушрух шушади мардакҷон. ака ягон духи ҳайвон дори бӯи харк на? ака ҳайвон да зоопарк ай хар да айло хизм каждестай иҷара дукони атриёт мега надоштазам рафтем.